مرچی ما کیچ ءَ چہ 90 کلومیٹر دور ادا ہوشاپ ءَ اتکگیں۔ ادا ہوشاپ ءِ ہائی اسکول ءَ شما گندگ ءَ کہ ادا یک مراگشے ٹہینگ بوتہ۔ اے مراگش اسکول ءِ جماعت دہم ءِ نودربرانی فارغ بوگ ءِ و آیانی اعزاز ءَ و آیانی دلبڈی ءِ درگت ءَ یک باز زیبائیں شوکیں کہ مراگشے ٹہینگ بوتہ۔ اے مراگش ءِ توکا شما گندگ ءَ کہ ادا زالبول بھی موجود اَں، جنکیں نودربر بھی موجود اَں۔ پرچا کہ اچو کہ مئے شہری کہ اسکول کہ چی کہ اودا ہستاں، ما گندے کہ اودا اچی کہ بوائز کہ اسکول ہستاں، اودا تھنا بچکیں اسکول بنتیں، بلے ادا ہی ہوشاپ ءِ بوائز ہائی اسکول، بلے ادا جنکیں نودربر موجود اَں۔ پرچا کہ ادا ہوشاپ ءِ توکا ادا ہائی اسکول نیست جنکانی، پمیشکا مڈل سیکشن ءَ چہ پد 9 ءُ 10 ءِ وانگ ءِ واستہ ادا بچکانی اسکول ءَ کاں واننت، مچ ادا مزنیں کچ ءَ موجود ءُ ساڑی اَں۔ مراگش ہیڈ ماسٹر احمد علی بلوچ ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوت۔ مہمان خصوصی ڈی ای او عبدالغفور دشتی، اعزازی مہمان گوستگیں ڈائریکٹر تعلیم مم جان رضا، ہوشاپ کالج ءِ پرنسپل راشد علی، گوادر یونیورسٹی ءِ رجسٹرار ڈاکٹر دولت بلوچ، تربت یونیورسٹی ءِ نودربر سفینہ رشید، ایس ایس ٹی ریاض احمد، جے وی ٹی سعید احمد ءَ ہم تران کت، وھدے کہ امیر بخش ءَ مہمان وش اتک کتاں و تلو ءِ ذمہ واری نودربر و اسکول ءِ استاد وارث بلوچ ءَ پیلو کت۔ مراگش ءِ گڈسرا مم جان رضا، احمد علی و ڈی ای او غفور دشتی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ہوشاب ءِ گونڈوانی حوالہ جان تک، میل فیمیل کہ احمد علی صاحب ءَ یک بلائیں یک جہدے شروع کتا، ایشی ءَ را ما باز اپریشیٹ کناں اور ہمیں امید ءَ ہم ایک ایسے دیما کنٹینیو بھی اور انشاءاللہ جلدی اے ایریا ءَ پہ ایجوکیشن ءِ حوالہ ءَ چینج اسٹارٹ بوتا و دیم پہ بہتری ءَ روت انشاءاللہ۔ اے دمگ ءَ کہ تعلیمی لحاظ ءَ باز پیشرفت کتا یا دیمرئی کتا، اے مرچی نہ، تقریباً اے اسیں 30 40 سال ساری ءَ اے سلسلہ شروع بوتا۔ ایشی کی مستریں کریڈٹ مئے ہما مہربانیں استادان یا ٹیچراں روتیں کہ آہاں کسیں ادا وتی علاقہ ءِ توکا چکانی کسیں تعلیم و تربیت ءَ اسیں ہچ وڑیں کوتاہی و کمی اسیں پیش نہ داشتا۔ جیڑہ مسئلہ مسائل ہستیں، حد تک کہ کم بوتگاں، بلے ہنگا ہستیں۔ منی اسکول ہما وہدا بگرتا کہ تننگا منا سائنس ٹیچر نہ بوتا، او من وتی مدد ءَ وت وتی سائنس ءِ کلاس گپتگاں۔ منی ہنو یک سائنس ٹیچر فریش منا نور رستا۔ منی سائنس ءِ پوسٹ ویکینٹ آں، او منی جے ای ٹی ءِ پوسٹ بھی ویکینٹ آں۔ او منی اسٹنٹ تعداد 1100 لگ بھگ ایں، گوں فیمیل آں۔ پرچہ فیمیل گرلز اسکول ہے گا، بلے من ہمدا وانینگا ہوں وتی اسکول ءَ۔ او اے ہم منی واسطہ اسٹاف ءِ کمی ءِ وجہ چہ سک باز مسئلہ و دشواری منی واسطہ ہست۔ اے نودربراں اے اسٹیج ءِ سرا چہ وتی بودناکی دیما او بازیں شریں وڑیا علم و زانت ءِ درگتا گشتانک دا۔ مہمان ہمے گپ ءَ را گوشت کہ اسکول لیول ءَ اگاں کونسلنگ کنگ بہ بیتیں تو نودربر شریں وڑیا دیما شت کننت، وتی فیلڈ ءَ سلیکٹ کت کننت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، ہوشاپ، کیچ۔